علیکم گلے چاروکاں، امید کناں شما درو جوڑ وش بئے، خیر خیریت بئے او خوش بئے۔ ما روگیں شاپنگ، شمارا پیش دارا وتی گونہ گونہ برا کہ من چی شاپنگ کنی، چی نہ کنی۔ شر۔ ہچ خبر نہیں کہ من کجا روگی۔ بس من چو دراتکگی پٹیں کوئی جاگہی، کوئی اسپیسیفک انچی شاپنگ بلائے نہ کنگی، بلے او کم و باز چیز زیرگی جو لسٹ تیار کتا۔ اچھا، من لسٹ چیئے واسطہ تیار کناں؟ چیئے کہ من بیال بیاں، باز رندا ما بازار چیزا رواں نا، من بیال بیاں کہ من اودا چی گرگی۔ پدا من لوگا کایاں من یاد کئے۔ گڑا من چی کناں، وتی فون توکا نوٹ لکھ کناں، نوٹ پیڈ ءَ نوٹ سیو کناں۔ جب جب من یاد کئیت کہ چے زیرگی، ما ڈائریکٹ زیرا لکھانی۔ گڑا چون من یاد بیتے اور چیز جو ایسا پراپر طریقے گرگ بھی بینتے۔ ٹکی۔ بس نہ با، نہ بنی نہ نے۔ ادے وہ پدا درو ڈزنی ئیگا۔ یہ آلموسٹ گورئی بیتگ۔ اوکے، برو نندنی۔ تو منا گاڑی داتا، thank you for گاڑی تو من داتا۔ تی مرچی گدانی شاپنگ بیت؟ You like your dresses? Yeah. ہاں؟ Yeah. So much? Yeah. دگہ چے گوشگ لوٹے؟ I like my daddy also and you. I like everyone. Okay. Bro, I see this, bro. Oi, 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 oi. I'm crazy. Are you excited? No, I'm crazy. You crazy? Yeah. Why are you crazy? اے۔ وہ مروان۔ بدتمیزی وہ مکانا۔ پاپا سے۔ پاپا پیسہ دے گی۔ گدان شما شپتی گد جتی پیسہ دے گی۔ مرو گار بے۔ مرو گار بے۔ بیا تو ادا۔ نند گوشی۔ گوشی نند، گار گری ورنا۔ گار گری۔ پاپا۔ پاپا ادا نہیں۔ پاپا احمد۔ پاپا کئے؟ پاپا احمد۔ اے نا، احمد وہ نہیں۔ احمد، احمد، احمد۔ پورے ڈے ٹو ڈے سے دو ڈے ٹو ڈے کتا۔ ہاں؟ ما آئندہ مروان ہچ جاگہ نیاراں۔ باز تنگ کتا۔ تو تنگ کتا من باز۔ مروان ہمدان عید شاپنگ بیت، انی ما روگیاں واہا سینٹر ءَ، شمارا وتی گوناں پرا۔ ارے خدا۔ گلے چاروکاں، من نیم شاپنگ، مروان ہمدان میکس ءَ چی کتا۔ بلے میکس ءَ چے بیت، منی طبیعت کمو صحیح نہ، زکام ءَ۔ ادا چو لوگا چو وش وش ءَ در اتکا، اودا شتا۔ کمو باز ترتا، ما دیت منی گونا نہ بئیگی۔ قدم بھی جنگ نہ بئیگی۔ پمشکا من چے زو چے نہ زو، چو شری ءَ ترت کت نہ کو، واپس ما اتکے لوگا۔ گڑا مرچی ما اتکے ادا، ڈے ٹو ڈے چے باقی ما گد زورتا۔ وشی وشی گدا۔ پدا من زیادہ تر ہمے واسطہ بھی زورتگاں کہ لوگا رندا گورا بینتے نا۔ شری، بلے ما وتی واسطہ فی الحال ہچ بھی نہ زورتاں، وتی شاپنگ ما عیدے نہ کتاں، ڈریس منی ماتا پاکستان ءَ چہ را داتا، اور باقی من آئی ءَ یک سیٹ زیرگی، سیٹ واسطہ ما اتکگی واہا سینٹر، واہا سینٹر و دیر من لوٹتا بیتگ کہ شمارا واہا سینٹر پیش بدارا۔ ہمایانی واسطہ جو کہ کدی کدی گوشنتے کہ مطلب، مئی لوگ واجہ ہمے ملکان ہے، بلے آ نہ زاناں کہ چی شاپنگ بکناں اور کجا چی شاپنگ بکناں، گڑا آیانی واسطہ اے جاگہ باز شر ری، واہا سینٹر عبایا واسطہ اسپیشلی۔ باز ریزنیبل پرائز ءَ بھی رسنتے اور شر بھی، مطلب کوالٹی وائز بھی نارمل ءَ۔ اے استے واہا سینٹر، ایشی نام اے، اے اجمان اے۔ اجمان بابی کجام علاقہ ایشی؟ ثنائی اے شہر اے۔ ادا پیسرا اے واہا سینٹر جاگہ یک ایرانی بازاری بیتا۔ آ ایرانی بازار سوت، پدا شانا یک واہا سینٹرے بنائینت۔ شہر اے اور ایشی کش سالم سینٹر بھی استی، اودا بھی رسیتی۔ گود یا ابایا چیز اگر شمارا لوٹی۔ شہر اے۔ بلے ما اتکگیں انی تو زانے 26می رمضان اے ماشاءاللہ۔ اور پارکنگ نیستے۔ ما ہمیشہ انچو لیٹ ایں۔ ما چے لالچ کنیں کہ دیمترا بلکہ شرترے گد کہتے، دیمترا بلکہ شرترے چیز کہتے، بلے ما اے نہ سوچ کہ پیسرتر کاینتے اور اے ٹائم تک درستے چیز خلاص بینتے۔ انی ما انچو بھی شتا، منا انچو خاص گد شری رست۔ نی من نزاناں ادا بھی منا شرے چیز رسی ہے نا، اور اے ٹائم پرائس بھی کمو برز بینتے اور بارگیننگ تو سوال ہی پیدا نہ بیتے۔ مطلب ہرچ پرائس آ گوشنتے ترا دئیگ کپیتے۔ اور ما استے کمو دیسی ٹائپ اے، لازم اے ما کمو باز بارگیننگ بکنی۔ شہر اے۔ یا مچ ما ادا پارکنگ پٹگیں۔ مردم در کائے گی، در کائے گی۔ او۔ چلو، چلو۔ جلدی جلدی بزیری۔ انٹرنس اے۔ ما ڈائریکٹ رویں فرسٹ فلور۔ شمارا مخور رسی، کندورا۔ اندرو انچی انچی چیزیں دا۔ ایشی فرسٹ فلور اے۔ اوکے۔ اے واچ شو شو والے ہیں۔ چلو چارے۔ شما چے گری۔ واہا سینٹر شمارا جلدی جلدی گلے چارکو پیش دارا۔ ادا زیادہ تر چیا انچی مخورات آں۔ سرے اور اے ابایا، اے ابایا شمارا رسنتے 40 درما۔ اوکے؟ بچار، شر شر نا۔ بھائی، شاپ میں سب 40 درم کا ہے؟ 40 درم بس یہ۔ بس وہ، یہ ڈفرنٹ ڈفرنٹ پرائس ہے ان کے؟ ہے، ڈفرنٹ ڈفرنٹ۔ ہاں، اوکے، اوکے۔ اللہ، بسم اللہ۔ اللہ۔ ارے، من چارتا، اینی پورے بازار ءَ۔ ہاں، کجا چہ در بنائیں؟ چی؟ او، اشی، اشی، گودام ادا۔ اسٹچنگ وش نہ بئیگی منا۔ نخرایاں بیچارے منی۔ اور اے بھی وش۔ اے سوٹ تیار ہیں۔ شاپ ایشی۔ نو واک نہ کنگی، ایشانی پرائزاں جست بکن۔ اور اے بھی پدا درو ابایاں۔ یکے ما دات کہ نہیں۔ مرچی من چو کار زوالی کنگے آں۔ صحیح ہے۔ چارا۔ او تو وشی۔ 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 بس ہمیشہ اور نہیں ہے بھائی؟ سلور میں۔ بھائی نے مجھے بہت باز من ریزنیبل پرائس داتی۔ وت منی گنا ہندی ءَ گپے من بھی شروع۔ اگے اے شاپ اے 114، اے فرسٹ فلور من زڑتا۔ جی بھائی بتاؤ یہ۔ یہ من زڑتا۔ اوکے۔ صحیح پرائس ہے منا داتی۔ Thank you بھائی۔ بچار شانی اے برقعانی پرائس ہے ہم تو 45، 55۔ ما دیر اس لوا ہے نیٹ کا من وتے بھی خبر نہ بیتا کہ چو ریزنیبل پرائس ہے بایا رسگی۔ یہ ٹرینڈنگ کی چا۔ ہاں، یہ گوشی، فالوور کتنا کا؟ آپ کو فالوور کتنا؟ اے گوشی، من ترا مان نیار، من وت یک ٹک ٹاکر یا۔ چی فالوور بگوتی؟ ہاں، میرے فالوور 20K ہیں انسٹاگرام میں۔ ہاں، ان دوستی لبی۔ Big YouTuber. ہاں؟ Big YouTuber. Big YouTuber, ہاں۔ آپ بگ یوٹیوبر ہو؟ نہیں، میں چھوٹا یوٹیوبر۔ ہاں، اوکے۔ یہ دیکھو، یہ آپ سے لیا میں نا۔ اسی، منی گوشے، ہمشی سے کتنا؟ تو کون سے دیکھو، ڈسکاؤنٹ دے گا؟ نہیں، صحیح لگو، بہت بول رہا ہے، میرے کو پسند۔ برج فلور شمارا پیش دار کار ونه اسی، کار بھی دو سیٹ منگے۔ او، تو نے وشی عبایا وا۔ کتنے کا ہے؟ تو مرچی ٹرینڈ تو فلسطین ہے، اپنے نا سپورٹ کری کننتے نا۔ 15۔ واہ، اس نے سلاس بگوشے تب جا کر منا خبر کبھی۔ بھائی، انگلش میں بتائیں۔ 60۔ 60 شر وا۔ منا چونا ایشی دوست چی۔ مزیران۔ ٹرینڈ تو کہ ہچ کہ نہیں بھی۔ یکے، یکے منی گوارا برے۔ شی دکان من چو چکر رہی۔ اے گیت مروان نامدانی واسطہ۔ ہاں۔ نیمگا روگ ءَ۔ ما اتکیں سالم ءَ۔ جی؟ واہ، ایشی سالم پورا دیم پہ دیم۔ سیم چیز رسنتے، اوکے؟ اود بھی ادا بھی۔ مارا وت زور مانی، من لوٹے ادا بھی بچاری کہ چی استے۔ آئی تو شاپنگ پورا نہ بی نا، جب جاگہ نا نہ تر رہے ما۔ اچھا، یہ صحیح، 15 میں دے دو۔ انی آؤ۔ تو ہمیں سیم سیم چیزاں واہ ہے پہمیں۔ یہ بھی برقع دکان ہے۔ یک برقع دکانی، یک محور دکانی۔ ہشت پیسز بزیر، 100 درہم۔ تو خاص نہ، یہ بچکو کمو شکار گیشی گڑا شش پیسز۔ برزو وش۔ آؤ۔ سیٹ کوما۔ ہمیشہ نہ صدر یک سال میں درو۔ ہمیں سوٹ بیتے۔ معلم سینٹر انچو رشا، پاد ایر کنگ بھی جاگہ صحیح صحیح نیستا۔ انجا خاص شاپنگ ما نہ کتی، ہما جلابی گت۔ انی ما روگیں لوگا، مروان ہمدان ما یل داتگا، یعنی مردمانی کرا لوگے۔ اور ما شمی گونا شیئر کنا شاپنگ ما چی چی کتا نا۔ مروان ہمدان شاپنگ اسپیشلی چون وت منچو خاص شاپنگ ما نہ کتا۔ ہاؤ۔ وعلیکم السلام۔ گلیں چاروکاں، من لوٹت وتی مات ءِ گدان ءَ پیش بداراں کہ من شاپنگ چی کتہ، چیا کہ منی عادت ہے کہ من ہر چیزے شاپنگ کناں گڑا من وتی مات ءَ لازم پیش داراں، وتی مات ءَ اور گواراناں نا۔ گڑا من گوں من شمئے وتی گلیں چاروکانی گون ءَ بھی من شیئر کناں کہ من مروان ہمدانی شاپنگ چی کتگ۔ پیسرتر من وتی مائنڈ بنائینتگ کہ اے رندگی شاپنگ ءَ من شمئے گون ءَ شیئر کناں۔ گڑا ادا چہ نیمے ما میکس ءَ چہ زرتہ بیتگاں اور نیم جو استے ڈے ٹو ڈے زرتہ بیتگاں۔ ڈے ٹو ڈے زیادہ تر شر گد درو خلاص بیتگاں۔ اے بھی ما باز پٹتہ پٹتگاں، منا رستگاں۔ اے خیر ہما ما مروان ءِ واسطہ گتاں، ہما سیم سیم ما ہمدان ءِ واسطہ بھی گتگوں۔ گڑا نی ما دوئیں سیٹان ءَ یک پہرگی پیش داشت نہ کناں، گڑا کدی ما ہمدان ءِ سائیڈ جو سیٹ بیتہ، ہمایان شمارا پیش دارینگ ءَ آں۔ شرے۔ اے بھی ما ڈے ٹو ڈے چی زرتگ اتاں۔ نی ایشانی توکا لہتے شرٹ الگ الگ زرتگاں اور ایشانی جو شارٹس آں یا تو جینس آں یا تو پینٹ آں، اے ما الگ الگ زرتگاں، چونکہ منا شریں نہ رسگا بیتا، بازیں جو استاں خلاص بھی بیتگاں۔ نی ہمشی، اے عید منا لگی ما پورا پورا مروان اور ہمدانی سرا فوکس کتا اور ہمایانی شاپنگ کتگ۔ بچا انچو کہ ما وتی چکانی واسطہ شاپنگ کتا، انچو منی ماتا اور منی گوارا باز محنت کتا منی واسطہ، منی عید شاپنگ کتا۔ نی ہمیشہ شمے گونا شیئر کنگے آں اے درستیں ڈریسانا۔ منی چک چونا یک یک ٹائم ءَ مطلب گد، یک مرتبہ گد گورا کناں اور اشانی حالت انچو کناں شودگ ءَ چہ بھی داگ دیر نہ اور دومی رندا منی دل بھی نہ گوشی من اشانا گورا بدیاں۔ مطلب باز، باز گہیننت، باز مینے کننت، انچو بھی نہ بیاں کہ میں دیمے یک دگہ، اشانی جو کزنس وغیرہ بیاں یا کم دگہ مردم بیاں، من آیانا داتے بکناں۔ اش انچو رسوائے کننت۔ ڈنا رواں، چیز وراں، انچو باز باز گہیننت۔ خیر، اے ما یک شرٹے گتا بیتا اور اشی منا سیٹ نہ رسگا بیتا، گڑا ما ہمشی ایشی کلر کت۔ من گو ہمے صحیح بیتے۔ نی اے ڈریس بھی من لوگا اتکاں، من چارت کہ ایشی جو پینٹ ہے، آ باز پراہ ہے اور ایشی توکا نا دگہ ربڑے بھی مان نہ بیت، یوزولی ربڑ مان بھی انت نا، ایشی توکا مان نیستا۔ اور اے ڈریس منی فیورٹ ہے، ایشی ما درستیں چیز الگ گتگاں، شرٹ ما الگ گتا، ٹی شرٹ ما الگ گتا اور ما ایشی شارٹ ہی آ الگ گتگاں۔ اور مطلب پوریں شاپنگ ءَ چہ منا کلی اے ڈریس دوست بیتا کہ چلو اوکے صحیح ہے۔ چونکہ پہلا روچا وہ ما اشانا سٹارٹنگ ءَ کندورا گورا دیاں کہ ادے تو زانے، ملک داب ہمیشے کہ درو عیدا صبح سرا کندورا گورا کننتے۔ گڑا ہمے واسطہ باقی اے تو زانے کمو رندترا انچو بھی من انچیں شاپنگ کتگ کہ رند لوگا بھی گورا بنت اور دیما تو زانے باز گرماگ بھی پیداک، گڑا ما ہمے گو کہ گرمی ءِ حساب بھی ایشاں صحیح بہ بہ انت۔ ما بچکو ہمے ایچو باز گتا، ہمے سوچتگ کہ پورے سال ءِ گدے بہ بہ انت۔ منی خیالا من اے ویڈیو فاسٹ فارورڈ ءِ توکا کمو بکناں کہ شما بور مہ بئے ایشانی چارگ چارگا۔ ہمے درستیں شاپنگ ما کتگ گلے چاروکاں۔ منی ولاگ بھی باز باز لیندی بئیگی، مزاناں شما بور بئے انچکیں مزنیں ولاگ چارگا۔ شما وتی باز باز خیال ایر بکنے، من وتی ولاگ ہمدا چہ خلاص کناں۔ منا وتی دعانی توکا یاد بکنے، نی ماشاءاللہ وشی شپ پیداکاں۔ شما درو سلامت باتے، عزت باتے، خدا حافظ۔ ہائے گلے چاروکاں، پلیز منی یوٹیوب چینل سبسکرائب بکنے، بیل آئیکن بٹن بھی بجنے اگہ شما نہ جتا، تاکہ شمارا منی ویڈیوز جلدی برسنتے۔ Like, share, comment and subscribe. Thank you.